فریادی کو، چمی گو قبرا کتن چارتی، گوشی، ایھا القبر، اتدرین من التی جئنا بها الیک؟ او قبر، من دل سوزا چہ مرچی مجبوراں کہ گوں تو دو حبر بکناں۔ دنیگا منی سینہ فراق مصطفیٰ یا چی خون خونے۔ اے دومی غم اتکا۔ شری ءَ گوش بدار او قبر فاطمہ گوش بدار، ترا معلومے کہ مرچی مارا کئی جنازہ گونے ما آرتا ادا۔ ہمیشہ مارا جنازہ گونا ما کاریں جنت البقیع دفن کنے، لیکن مرچیگیں جنازہ کئیگیں کم زانے بھی یا نزانے تو؟ اگر نزانے من ترا را گوشاں، ہی فاطمۃ بنت محمد، ہی زوجۃ علی، ہی ام الحسن والحسین۔ اگر نزانے گوش بدار کہ اے محمد الرسول اللہ نور نظر فاطمہ، اے حضرت علی شیر خدا لوگ بانکیں، اے دوئیں شہزادگان جنت حسن حسین ماتیں۔ مرچی ما اشیارا آرتا تئی سپرد کنگا۔ مردم حیران بیتاں کہ قبر توکا چی آواز پیداگی۔ اے حسب نسب اعلان کنوک، تو اعلان کو کہ فاطمہ ایں، اے محمد جنک ایں، علی لوگ بانک ایں، حسن حسین مات ایں، لیکن ترا معلوم بے لوٹی کہ ما حسب نسب لوگ نیاں۔ منی گورا اے ہبر کارا نہ کہ کئی چکیں، کئی لوگ بانکیں، کئی ماتیں۔ انما انا بیت عمل صالح۔ من عمل صالح لوگاں، اگر بی بیا عمل گونے من جنت یک باغے بیاں۔ اگر عمل گون نے، گڑا منارا، منی جستا مکن کہ من چی بیاں گڑا۔ عزیزان محترم، مقام عبرت یقیناً ما شما خواب غفلت توکیں۔ نہ عبادتے، نہ بندگی، نہ اللہ اللہ، نہ گناہاں چی پرہیز۔ گڑا مئے گو شمئے عاقبت چی بی وقتے کہ تنگ و تہاریں کوٹی توکا قبرے گا مارا یلا دینتیں، حالت مئے چی؟ اے ڈولیں واقعاتاں چی عبرت گرگ بہ بی، اے منی عزیزاں، عبرت حاصل بکنے۔ اور وتی زندگی ءِ توکا تبدیلی بیارے، چو مبی کہ اناگہ موت بیتیں اور دیم زندگی خراب بی۔ بہرحال، اے ہستت مختصریں واقعہ خاتون جنت دنیا ءَ رخصت بیگ ءِ۔ نی خلیفہ اول حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ چیزے حالات بشکنت۔ شمارا معلوم بیگ لوٹی کہ حضور وفاتا چہ رند حضرت ابو بکر صدیق ءَ را صحابہ کرام، مہاجرین و انصارا رسول اللہ چہ، رسول اللہ جانشین قرار دا اور آئی ءَ را خلیفہ اش بنائے کہ ما بعد از پیغمبر ترا چہ لائق تریں مردم نہ گندیں۔ لیکن حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، کئے ات ابو بکر؟ حضرت علی ءِ چک است محمد بن حنفیہ، جد مادریا، بی بی فاطمہ ءِ چک نیا، حنیفہ ءِ چک ات۔ آ گوشے کہ من وتی پت حضرت علی ءَ را جست کو کہ ای الناس خیر بعد النبی؟ من وتی پتا را جست کو کہ رسول اللہ ءَ چہ رند تمامی مخلوق ءِ توکا درستاں چہ شرتریں مردم کئے انت؟ قال ابو بکر۔ حضرت علی ءَ گو کہ پیغمبر ءَ چہ رند درستاں چہ شرتریں مردم ابو بکر بوتا۔ قلت ثم من؟ پدا من گو کہ رندا گڑا کئے دومی نمبر ءَ؟ قال عمر۔ تو حضرت علی ءَ جواب دا، منی پتا جواب دا کہ دومی نمبر حضرت عمر ہے۔ گوشی نی منارا ترس بی کہ منی پت شاید سیمی نمبر ءَ حضرت عثمان ءِ نام ءَ بگری۔ لہذا من اے جست نہ کو کہ گڑا حضرت عمر ءَ چہ رند کئے، من اے جست نہ کو، بلکہ من اے گو کہ ثم انت، واجہ گڑا سیمی نمبر ءَ تو ئے نا ابا جان؟ یعنی ابو بکر، پدا عمر، گڑا سیمی نمبر تئیگی نا؟ قال وما انا الا رجل من المسلمین، من یک ادنی مسلمانے آں۔ سبحان اللہ۔ شان ءَ بچار، شانی دا۔ بہرحال عزیزان محترم، حضرت ابو بکر ءِ شان سک بلند ہے، آئی ءِ درجہ سک بلند ہے۔ یک بری رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر صدیق ءَ را گو، انت صاحبی فی الغار و صاحبی علی الحوض۔ اے ابو بکر، دنیا ءِ توکا تو منی رفیق بیتگے غار ءِ توکا، منی رفیق غار بھی تو بیتگے دنیا ءِ توکا، اور قیامت ءَ حوض کوثر ءِ سرا بھی منی رفیق تو بے۔ عزیزان محترم، اندازہ بکنے ما و شما کہ چی گوشیں؟ اے مزنیں درجہ، مزنیں عزتے کہ جناب رسول اللہ ابو بکر صدیق ءَ را دے۔ یک برے یک جہادی واسطہ حضور ءَ فرمان کو کہ بیارے منارا کموکی مجاہدانی واسطہ چندہ لوٹی۔ کسی ءَ اسپے استیں، اسپے بداں، زہمے استیں، زہمے بداں، نائی استیں، نا بیاری، گندم استیں، گندم بیاری، جو استیں، جو بیاری، کہ مزنیں لشکری جنگی ہمارا دیما گتا۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ ما وتی دل ءَ گو کہ مرچی ما حضرت ابو بکر ءَ را پشت ءَ یل دیں۔ مرچی ما ہمینچو کاراں پیغمبر ءِ دیما ایر کناں کہ حضرت ابو بکر کہ ہمیشہ منا چہ دیما گوستا، مرچی ما دیم ءَ گوزگا نیلانی، مرچی ما درستاں چہ گیشتر کاراں چہ ابو بکر ءَ چہ دیما گوزاں۔ اے شریں چیزے، چو بہ بی، نیکیں کار ءِ توکا فاستبقوا الخیرات۔ اللہ فرمائنی، نیکیں کارانی توکا یک دگری ءَ چہ دیما ودگے کوشش بکنے۔ شریں کار ءَ بایدیں مردم دیما بکنزی اور بدیں کار ءَ مردم گون مبی۔ اور صحابہ درستانا انتظار بیتا، ہر کسا لاتی ءَ جو آرت، لاتی ءَ گندم آرت، لاتی ءَ نا آرت، لاتی ءَ اسپ آرت، لاتی ءَ پیسہ آرت۔ ہر کس وتی طاقت مطابق پیش کو۔ نی درو نشتگا انتظار توکایا، پرچہ ہمیشہ مقابلہ حضرت عمر و ابو بکر بیتا، ابو بکر ہمیشہ میدان غالب بیتا۔ اشاں گو چارے کہ امبرا باریں چون بی۔ امبرا چارے باریں امبرا کئے غالب بیتی، کئے کٹیتی۔ چنانچہ دا حضرت عمر پیداکی۔ حضور ہم انتظار کو کہ چاراں باریں مرچی چون۔ شاہ عمر پیداگے، شی جی یا رسول اللہ پیداگا۔ چی گونے ترارا خدا و خدائے رسول واسطہ؟ گوشی واجہ، من وتی لوگ ءِ تمامی مال ءِ حساب جت۔ سچندم بندیگ۔ من درو کتاں واجہ نیم۔ سبحان اللہ، نیم کتاں۔ نیمی چکانا داتوں کہ شمے خرچاں ہچا مگوشے، نیمی واجہ گونی من خدا و خدائے رسول واسطہ۔ مردماں گو اللہ اکبر، حضرت عمر میدان جت۔ کئے نیم مال کئے دنت؟ نیم مال دئیگ معمولی ہبرے نہ۔ مرچی ما شما زکات چلمی حصہ دئیگا بھی کنت پوش کنے۔ چلمی حصہ کس نہ دا، نیم کئے دا؟ نی مردماں صحابہ آں گو کہ وتی دل توکا کہ مرچی ابو بکر پشتا پش کپت۔ حضرت عمر مرچی میدان جتا۔ ساعتی رند ابو بکر صدیق پیداکی رضی اللہ تعالی عنہ۔ حضور جست کو بیا صدیق، چی گونے ترا خدا و رسول واسطہ؟ بزگ بزگا گوشتی کہ واجہ، من شو وتی حساب جت، من چاراں منی مال چنچکاں، درست زرتا پیدا۔ مردم حیران بیت۔ درست؟ گوشی درست واجہ۔ گڑا چکانی واسطہ؟ چک بھی آخر لاپے لوٹاں، گوشی گڑا منی چک نا۔ ہما دل کہ منی لاپے، ہما دل ہمایانی لاپے۔ منی چک نا۔ پروانے چی لوٹی؟ پروانہ۔ پروانے لوٹی شمع۔ بلبل چی لوٹی؟ بلبل لوٹی گل۔ فرمائنی کہ من لوگا چکانی واسطہ ہما دولت یلو داتا کہ ہچبر نہ کٹی۔ آ چی؟ اللہ و رسول محبت۔ پروانے کو چراغ تو بلبل کو پھول بس۔ پروانے کو چراغ تو بلبل کو پھول بس، اور صدیق کے لیے ہے خدا کا رسول بس۔ تو منیگے درست منا رستا، منا جہان رستا۔ تو عزیز محترم، اشی ابو بکر صدیق، اشیا فقط زبانی دعویٰ نہ کتا محبت ءِ، بلکہ آئی زندگی عشق رسول توکا گوستا۔ حضور فرمائنی کہ قیامت ءَ کہ وقتی مردم چہ قبرا چی چست بیاں، اولی شخص کہ قبرا چی پاد کیتی من بیاں، دومی ابو بکر بی۔ سبحان اللہ۔ دومی ابو بکر بی۔ حضرت عمر ءَ را جستش کو، اے عمر رضی اللہ تعالی عنہ، یا امیر المومنین، چطور تئی خیالا ابو بکر ترا چی گیشیں، تو گیشیں، تئی عمل زیادہ ثواب توکا کہ حضرت ابو بکر؟ نی حضرت ابو بکر نام کہ اشکتے گریوگا لگے۔ گوشی، منی دلا جست کنے، خداوند ذوالجلال منی تمامیں زندگی ءِ عملانا بزیری یک جاگہ بکن، تمامیں زندگی ءَ ہر نیکیں کارے من کتگا، لیکن منی تمامیں زندگانی شپ روچانی عمل حضرت ابوبکر ءِ یک روچ یک شپی عملانی قد ءَ نہ با۔ یک روچی اور یک شپی عملانی قد ءَ نہ بنتیں۔ شپ کجام؟ شپ ہمائیں کہ وقتی ہجرت ءَ درتکاں دوئیں واجہ، مکہ ءَ چی درتکاں، غار دپ ءَ اوشتاتاں۔ غار دپ ءَ اوشتاتاں۔ دلمانگاں کہ غار ءَ برواں، ابوبکر ءَ گو، نا واجہ، اے کوہنیں غارے۔ اے مرشی توکا تند، جالی و چشیں خالیکیں غارانی توکا ہزار للک مانے۔ تو واجہ بوشت، یک برے تی غلام رو توکا۔ اگر یک مصیبتی توکا ہستے، بسرا بلے من قربان بباں۔ محبت بچار۔ اگر توکا چیزے ہستے، بلے من قربان بباں، تو پیسرا مرو واجہ۔ فرمائنیتے کہ یکی تو ہمیں شپے اے عمل کہ آئی ہستیں، آئی را منی عمر تمام زندگی عملانی برابر بیت نہ کن۔ دومی روچ، دومی روچ عمل، تو روچ عمل چی؟ روچ عمل ہمائیں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنتے کہ ہما روچا کہ ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضور گوما در کیت مدینہ منورہ نیمگا روگا بی، دیما چی دشمنے پیداگی، ابو بکر پجارت، گوشتی کہ اے کئیں تی ہمراہ؟ حضور نزانت۔ اے ہما وہدی کہ مردم دروت حضور شوہازا در اتکگاں، کجا روگے؟ ابو بکر را جستی کو کہ اے کئیں تی ہمراہیں؟ نی حیرانی ابو بکر، اگر بگشاں کہ اے منی نبی محمد ایں، تو دشمن سہی بینتے، ما مدینہ نہ رسیں، پیسرا گرفتار بیں۔ اگر دگری دگہ پہ بجناں، دروغ بند بیاں، خدا منا گرفت کن۔ نی چی بکناں؟ اناگہا یک خیالے اتکی، گوشتی، اے منی رہبر ایں، اے منی بلد ایں، اے منی ہادی ایں، اے من وتی گوما زرتا کہ منی بلد ایں، من راہ سوج بداں۔ کہ مردم جاگہے کہ رو نزان، گڑا بلدی زیریتے کہ آ راہ پیش داری۔ تو مقصد آیا اے سمجھت کہ زان ابو بکر کشکار پیداروکیں، لیکن ابو بکر مقصد ہمیشہ کہ منار جنت کشکا پیداری، من خدا کشکا پیداری۔ دروگ ہم نہ بی۔ سبحان اللہ۔ تو عزیزان محترم، تو یکی تو ہما شپ، آ شپ واقعہ بھی عجیبیں واقعہ کہ غار واقعہ۔ شما ضرور حیران بیتا کہ ابو بکر توکا شو گڑا چیزی بی نہ بی۔ اصل ہبر ہمیش کہ حضرت عیسیٰ علیہ السلام زمانہ یک مارے ہستا۔ آئی شو حضرت عیسیٰ را درگیت و گوشتی، یا روح اللہ، اے خدائے روح، اے حضرت عیسیٰ، منا را بچار کہ منی چم ارساں پر۔ مار گوشگے، تو من مہربانی کن، من مکہ کشکا پیش بدار۔ اے حضرت عیسیٰ، منارا مکہ کشکا پیش بدار۔ یہی فکر ہے مجھے روز و شب، مکے میں ہم جائیں گے کب۔ یہی فکر ہے مجھے روز و شب، مکے میں ہم جائیں گے کب۔ ذرا تو وہاں پہنچا مجھے، بطحا کو تو دکھلا مجھے۔ من ءَ مکہ ءِ کشک ءَ پیش بدار، من لوٹاں کہ مکہ ءَ برو۔ حضرت عیسیٰ علیہ السلام ءَ گو، او مار، ترا گوں مکہ ءَ گوما چی کار کپتا کہ تو مکہ ءَ را لوٹے؟ اینچو بے قرار پہ مکہ ءِ واسطہ، اینچو غم زدہ پہ مکہ معظمہ ءِ واسطہ، آخر من حیران آں، تو مکہ ءَ روے چی کنے؟ اور تو مکہ ءِ واسطہ غم زدہ ئے پرچیا؟ تئی چم ارسا چیا پراں؟ نی مارا گو کہ بلے نی کہ تو جست کتا من ترا گوشاں۔ سبب میری اداسی کا نہ پوچھو، سبب میری اداسی کا نہ پوچھو، میں خود حیران ہوں کیا بتلاؤں تم کو۔ منی فکر و غمانی سبب ءَ جست مکن اے خدائے نبی۔ من وت حیران آں کہ تئی گوما چی بگوشاں۔ ہوئے ہیں 6 برس شاہا کہ میں نے، ہوئے ہیں 6 برس شاہا کہ میں نے سنا اسم محمد ہے کسی سے۔ 6 سال بی کہ من یکی زبانا چی محمد نام اشکتا۔ نزاناں چما روچا چی منی حالت بدلتا۔ اسی دم سے ہے خون آنکھوں میں جاری، عجب ہی حال ہے اب مجھ پہ طاری۔ چما روچا چی منی ارس رچگاں، گوشے منا محمد گندگ شوق پیدا کیا۔ کسی صورت سے کل پڑتی نہیں آہ، اجل میری نہیں کیوں آتی للہ۔ موت ہم منا نہ کہ من بچٹاں اور من زندگاں، منا آرام ہم نیست۔ نہ کچھ تدبیر بن آتی ہے مجھ کو، نہ دن تقدیر، یہ دن تقدیر دکھلاتی ہے مجھ کو۔ نزاناں بارے من چون بکناں، بارے منی قسمت ءَ یہ ہستی کہ من دیدار محمد ءَ بچاراں۔ مروں تو جائے درد جدائی، مروں بلکہ ما آسودگ بباں، بلے موت بھی بے۔ نہیں دل سیر بستاں کو بہلتا، یہی خواہش ہے مکے جا ٹہلتا۔ من اشکتا کہ نبی مکہ ءَ پیدا بیتے، تو منا مکہ ءِ کشک ءِ سوجا بدے تاکہ ما ہمودا برواں، بلکہ آ روچی کہ آ پیدا بیتے منی بگنداں۔ حضرت عیسیٰ علیہ السلام ءَ گو کہ آئی پیدا بیگا 600 سال لوٹی، مرچی گو باندا پیدا نہ بی۔ اور ہنی تو چتو آئی زیارت ءَ گندے، تو شو منا مکہ ءِ راہ ءَ سوج بدے۔ مارا جواب دا کہ من خدا ءِ رحمتاں چی ناامید نہ آں۔ تو منا مکہ ءِ کشک ءَ پیش بدار، اگر زندگ پش کپتوں امیدواراں کہ خدا منا آئی ءَ را پیش دار۔ مرتاں و شتاں۔ حضرت عیسیٰ علیہ السلام ءَ مکہ ءِ کشک سوج دا کہ اے راہ ءَ بگر، سیدھا برو، تو رو مکہ ءَ رسے۔ محبت و شوق یک انچیں چیزے کہ مردم ءَ تیز رفتار بنائینیت۔ نی روگیں دیم پہ مکہ، تیز تیز ءَ شوق سرا گوشی، چوں مور می بندم کمر، چوں یار می پویم کمر۔ چوں مور می بندم کمر، چوں یار می پویم کمر۔ در غار غم کردہ، در غار غم کردہ مقر، اے یار غار از عشق تو۔ تا کہ دلم محزون بود، دردم ز حد افزون بود۔ تا کہ دلم محزون بود، دردم ز حد افزون بود۔ تا چند غرق خون بود، جانم فگار از عشق تو۔ عیبم مکن لا عاقلم، عیب مکش منارا کہ بے عقلے، مار کہ استی شہ عقل نیستی، اے چتو سرپد بی و زانت۔ عیبم مکن لا عاقلم، کز قید ہستی بگسلم۔ دیگر نماند اندر دلم صبر و قرار از عشق تو۔ محبت و شوق گوما روانہ بی، آخر کار مکہ رسے، کوہانی سرا ہمے غار توکا شپت۔ 600 سال تک ما ہمے غار توکا انتظار کو۔ روچی پورا نیتا نمو۔ نہ شپ ءَ واب، نہ روچ ءَ آرام، انتظار ءِ توکا کہ بارے منی تمنا کدی پورا بی۔ روزے کہ جمال دلبر من دیدہ شود، روزے کہ جمال دلبر من دیدہ شود، از فرق سرم تا بہ قدم دیدہ شود۔ آ روچی کہ من وتی محبوب ءَ را بگنداں، زانے ہر کس گوں دو چمے گوما چاری، من سرا چہ بگر داں دمب تک منی تمامی مید کہ استاں چم دینتیں، وہ ہزار چمانی گوما منی چاراں۔ تا من بہ ہزار دیدہ در وی نگرم، تا من بہ ہزار دیدہ در وی نگرم، کہ بہ دو دیدہ دوست کی دیدہ شود۔ تاکہ ما ہزار چمانی گوما آئی ءَ بچاراں کہ دو چم ءِ چارگ ءِ گوما ما سیر نہ کناں۔ نی ایشیا چے کو؟ ہمے غار ءِ توکا 70 ہونڈ وتی واسطہ جت کہ اگر یک ہونڈے کسی بند کن، من دومی ہونڈا چی درکایاں، دومیگا بند کن، من سیمیگا چی درکایاں، سیمیگا بند کن، من چارمیگا چی، بلے من جمال مصطفی ءَ چاراں۔ آخر کار رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہما شپا کہ ہجرت کنت گوں صدیق اکبر ءِ گوما ہمے غار ءِ دروازگ ءِ دپا کئیت۔ صدیق اکبر گوشی کہ تو مرو، یبرے من رواں۔ شو توکا غارا را روک آدینک ءِ پیما صاف کتی۔ تو گندی غار ءِ توکا 70 سوراخ۔ گوش باریں سوراخانی توکا للک ملکی بی، چادرے گون اتے، چادرے دران کو، چنڈ چنڈ کنان کو، سوراخانی دپا دیان کو کہ چیزی اگر ہستے درتک مکن۔ 69 سوراخانی گوما چادر ختم۔ یک سوراخے بچے۔ نی چون بکناں، منا و دگہ ہچ گون نی۔ اے یکیں سوراخ پش کپتا۔ نشت وتی پادی من سوراخ چکا ایر کو۔ گوشی واجہ نی بیا، منی محبوب نی بیا توکا۔ حضور ایر کپت توکا اتک۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ صدیق، من دم برتا، من لوٹاں من آرام بکناں۔ گوشی واجہ، منی کونڈ سر، سر مبارکہ ایر بکن۔ حضور واب کپت۔ مارا را خوشبو محمد لگتا، نی گنوکیں۔ سرسر جاں، اے سوراخ بندیں، آ سوراخ بندیں، اے سوراخ بندیں، آ سوراخ بندیں، راہ نیستیں۔ دم پاد ہمودا کہ ایر، صدیق اکبر چاری، اے نرمیں چیزے، اے ساداریں چیزے۔ پاد ہمودا کہ ایر، صدیق اکبر چاری، اے نرمیں چیزے، اے ساداریں چیزے۔ دو سے برا چشی کو ابو بکر دی کہ سر پر سرو ہیں، بلے پادو دیر نہ کو، پادا سرینا واجہ کہ ہستیں واب خراب بی۔ مارا دی پاد دیر نہ کنتی، نی گوشی من چتو محروم بہ بیاں، 600 سال میں انتظار توکا، جتی یک ڈنگی ابو بکر ءَ را۔ تکلیف بی ابو بکر صدیق ءَ را۔ لیکن مجال نہیں کہ پادا بسری بی۔ دومی ڈنگی جت کہ بلی پادا دیر کا من در کایاں۔ حضرت ابو بکر ءَ را زیادہ تکلیف بی۔ پادا نہ سرینتی، بلے ارسی پٹگا لگتا، درد ءَ چہ۔ ہمیں گرمیں گرمیں ارس حضور رخسار مبارک سرا کپتا۔ ارس کہ گرمیں حضور رخسار مبارک کپتا، حضور چم پچ کتا۔ ابو بکر، تو گریوگا ئے؟ خیر ہے؟ گوشی واجہ، خیر ہے۔ بھئی غار صفا کو مچانو چیزی سوراخا۔ وتی چادر ءَ را درت، درستان دپ بست، یک سوراخے پش کپتگا۔ ہچ چیز نیست، من وتی پاد ءَ ایسرا ایر کت ءُ نشتگوں۔ معلوم بی چیزے ہستے منا را ڈنگ جنگ۔ حضور ءَ فرمان کو کہ پادا دیر کن۔ پادا نشت حضور، پادا دیر کن۔ کجے تی درد؟ گوشی اشی۔ لبز چست کو جتے، درد ختم۔ مار درد۔ حضور ءَ جست کو تو ای گستاخی پرچے کو او مار؟ منی دوستارا تو تکلیف چیا دا؟ گوشی واجہ، ما عاشقاں، دیوانہ، اور بر دیوانہ عاشق قلم نیست۔ دیوانگانا قلم پر نیستیں، آہانا قانون مانون نیستیں، گنوکاں، من گنوکاں، منارا قلم نی، ما اگر جرم کتا نہ کتا مانشاں، من و تئی گندگا کوراں، من تئی واسطہ جی ڈول کتا۔ عزیزان محترم، دراصل حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ءِ آ ساعت و زہر اثر ختم بی، لیکن اے وقتا کہ وفات ٹیم کہتے ہمیں زہر پدا دورہ کنت۔ ہمیں زہر اثر اور حضور ءِ گوما چنچو عشق ات ابو بکر صدیق ءَ را، اندازہ شما کو بچار۔ چون یعنی ایشا قربانی دا۔ ادا نہ، بلکہ مکہ ءِ توکا کہ کافراں ہر ودی کہ رسول اللہ ءِ شان ءِ توکا گستاخی کتا بیتا، ابو بکر سینہ سپر بیتا۔ یک بری رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو، اے ابو بکر، چی جی یا رسول اللہ؟ گوشی، ما ہمیشہ ہنچو چیرکائی کلمہ تبلیغ کنیں، آ روچ نیاینتے کہ ما بیت اللہ حرم توکا بوشتیں اور اللہ کلمہ را بوانیں۔ باریں آ روچ کدی کاینت؟ ہنی ما وتی ایمان ءَ درستا چیر دئیگیں۔ ابو بکر ءَ گو، واجہ تئی اے تمنا ءَ من پورا کناں۔ تئی شوق اے ہبر ئیگیں کہ حرم بیت اللہ توکا مشرکانی دیما من تی کلمہ من واناں۔ اے معمولی ہبرے نہیں، اے مزنیں ہبرے۔ حضرت عمر دنیگا مسلمان نہ بیتگ ات آ ودی۔ ہر کسا کلمہ چیرکائی ونتا، مشرکانی ترسا چی۔ اے جرأت کہ من کلمہ وانا تی دل وش کن۔ حضور ہمراہ کو، حرم توکا آت۔ مزنیں مزنیں سردار قریش نشتگن۔ ابو جہلیں، ابو سفیانیں، ابو لہبیں، مزنیں مزنیں گروگنٹائی در نشتگن۔ تو ہما وہدی حضرت ابوبکر صدیق ءَ گو کہ اے مردماں دلگوش بکنے منی نیمگا کہ ما مرچی یک حق پیغامے رسیناں۔ اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا رسول اللہ۔ کوریں چمانا پچ کنے مشرکاں، پچ کنے وتی کوریں چمانا بچارے کہ خدائے رسول محمد اوشتاتا۔ ای گوشے زانا، ای مشرکانی گویا کہ بدن توکا آس لگے۔ مردے گوں لٹا، مردے گوں کوشا، مردے گوں چمپلا پاد اتکاں، پر اتکا ابوبکرا۔ ہمینچو ای بندہ خدایا را جتت گوں کوشانی گوما، ابوبکر کپتا، پونزا بجان، سرا بجان، دیما بجان، دستا بجان، پادا بجان، بدن خون آلودیں ابوبکر صدیق بے ہوش بی کپت۔ تا یک کافرے کئیت اشانا گوشی، ارے بنی تمیم خاندانے ابوبکر، اگر مسلمانے تو چی بیتا، بلے آخر اشی راج بھی بزدل نہ۔ اگر اشی مری گڑا اشی قوم شمارا خون جستا کن۔ نی یلو داتے شتا۔ ابوبکر پت ابو قحافہ را حالا گپت کہ تی چکش جتا، زرتی وتی چکارا تلام کو لوگی برت، چاری وتی چکارا بزگی بی۔ ات گوشی، اے قریش، اگر منی چک مو، گڑا وتی زہمانا تیار کنے کہ من پیداگاں وتی راج گوما۔ پت کافری ات ابوبکر۔ لیکن ادا کافری اور اسلام نے، ادا گوشی ما ہنچیں نابودیں کہ شما منی چکارا بجنے۔ ہما جذبہ، عربی جذبہ۔ نی چک سرینا ماتیں، پتیں، راجیں، قومیں، ابوبکر چماں پچ نہ کن۔ خون رچگ ء، خون ء را صفا کنگا ء، پونز لپتا، چم گواگتا، گب گواگتا، لنٹ گواگتگاں، حالت بدلتا۔ امید زندگانی نیستی۔ اے نی اوشتاتگاں کہ کموکی چماں پچ بکاں، ما پٹی شیری دئیں، درمانی دئیں، چم پچ نہ۔ مات جدا پریشان، پت جدا پریشان، راج جدا پریشان۔ تا کہ سجیں روچ گوست، عصر قضا ء کموکی چماں پچ کن۔ چماں کہ پچ کنتے، اے گل کنا۔ گوشی، الحمدللہ، چمے پچ بیتا۔ شیر اشارت، درمان اشارت، پت منت کن، مات منت کن، پٹ شیر بر، تو کمزور ئے، اے درمان بر۔ چارگا لگے، داودا خیال کنگا لگے، من کجایاں، پیسرا کجا بیتگوں، ہبرے درو ذہنا بیتاں، او، ما بیت اللہ توکا بیتگیں، منا منی واجہ گون بیتا، من کلمہ ونت، ای پر اتکاں مئے سرا۔ نیشی من ادا آرتگے، من زخمی آں۔ پت گوشی، تو چی خیال کنے؟ بزیر بر، اے شیراں بر، تو نزور ئے۔ گوشی، قسم خدائے، من نہ یک گٹے آپ وراں، نہ گٹے شیر وراں، نہ درمانی وراں، نہ نائے دانگی وراں، داں کہ شما منارا یک حالے نہ دیتا۔ تو کجا حال؟ گوشی، ماذا فعل بحبیبی محمد، ماذا فعل بحبیبی محمد۔ منا حال بدیتا، پرچا ما دو کس بیتگیں، یکے منی محبوبیں رسول منی گوما ہمراہ بیتا، اے بدبختاں مئے سرا حملہ کتا، بگوش منی واجہ حالا بدے، آ چطوریں؟ دانکہ آئی حالا شما منا ندیتا، نہ ما آپ ورا، نہ ما نان ورا، نہ ما درمان ورا۔ پت بگڑت، راج بگڑت، قوم بگڑت، گوشی ہمے محمد ہمراہداری ءَ ترا اے حال رستہ، قبر دپا رستگے، مرگائے، انگا گوشے محمد چونے؟ سوچتی گوشی ابوبکر بلی مری، معاذ اللہ، نقل کفر کفر نباشد، بدبختاں ہنچیں کلمات گوشتاں۔ درتکاں شتاں۔ یلو دیتی گوشی بلی مری۔ راجا یل دا، قوما یل دا، پتا یل دا، یکیں پیر زالکئے مات نشتا۔ مات بھی کافر نشتا۔ منتی کن، ابوبکر پٹی آپ ور، ابوبکر کموکی شیر بور، ابوبکر اے درمانا بور، تو بدحال ئے۔ گوشی، اماں منی ہبر ہمے یک۔ منا منی محبوب ءِ حالا بدیتاں کہ چطور۔ ماتا گو، ابا، من و نزاناں کہ آ کجائیں، من کجا برواں حال بگراں، من وتی ماتا، من مجبوراں ترا چی۔ من برواں حال گراں، بلے من نزاناں کجا برواں حال ای بگراں۔ گوشی، برو ام جمیل گورا۔ ام جمیل ءَ منی سلام ءَ بدے، بگو محمد ءِ حال ءَ بدے۔ اے بیچارگ مات آخر شو ام جمیل ءِ گورا۔ ام جمیل من ابوبکر ءَ دیم داتا، گوشتی کہ حال ءَ محمد ءَ بیان بکن۔ آئی ءَ بیچارگ ءَ ترست کہ ابوبکر ءِ مات کافرے، ام جمیل وت مسلمانی ءَ، بلے چیرکائی مسلمان ءَ۔ نی من وتی اسلام ءَ ایشی دیما ظاہر بکناں، باندا ای منارا حال دنیا ءَ بداں، باندا منی سرا بھی مصیبت کے۔ نی گوشتی کہ منارا محمد ءِ حال معلوم نہیں، من نزاناں بارے کجا، من چی زاناں، بلے من اشکتا تی چک سک تکلیفی، برے من تی چکے گندگا کایاں۔ آئی خیال ہے کہ من ابوبکر تنہائی توکا وت حال دیں۔ اتک ابوبکر ءَ را دیت، ایشی چم بھی ارساں پر بیت۔ ابوبکر تو چشے؟ گوشی، منی گا بل، منی محبوب ءِ حالا منا بدے۔ آئی ءَ اشارہ کو کہ تی مات ءِ دیما من چتو بگوشاں، تی مات اوشتاتا۔ گوشی، ہرچی ءَ کہ ابوبکر ءَ چہ سدگی ءَ درو شتاں، اے پیر زال ءَ دنیگا سر منی سر ءَ داشتا، ایشی ءَ چہ نی مترس، ہمشی دیما بگوش، خطرہ مکن۔ گوشی، الحمدللہ، مئے گو شمئے نبی سلامت ہے، ہچ ٹپے نہ لگتا، سلامت ہے۔ گوشی، کجی انی؟ گوشی، ارقم ءِ لوگ ہے۔ ارقم ءِ لوگ انت۔ گوشی، بلے منی دل گوشی کہ منی بگنداں یبری، سبحان اللہ، منی یبری بگنداں وتی چمانی گوما کہ برابر منی نبی سلامتیں، ہچ ٹپی پر نی۔ تو اودا شت نہ کنے، تو نشت نہ کنے، تو وت خلاص ہے۔ گوشی، نا، منی پاداں زور کئے۔ ام جمیل، تو منی گہار ئے، یک دستے منی تو بگر، یک دستے منی مات گری، من کشان و گران بکنے، بہ در محمد ببرے۔ ایشاں عاشق رسول ہمے بیتگاں۔ شپا گرنتی، یک نیمگی ام جمیل، یک نیمگی ابوبکر مات، سہارا دیان، سہارا دیان، گران، گران، آہستہ، آہستہ، قدم، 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 ارقم ءِ لوگ ءَ دروازگ ءَ زلپی ءَ جناں۔ توکا چی جست کناں تو کئے؟ گوشی، ما ابوبکر آرتا۔ پچ کناں دروازگ ءَ را۔ توکا کہ رو، واجہ کہ ابوبکر ءَ را گندی، پاد کہ ارسی رچاں۔ ابوبکر تو چشے تکلیف سک۔ گوشی، واجہ نی من دراہ بیتوں۔ منی تکلیف دور بیتاں، من نی زندگ بیتوں دوبارہ، وقتی من گنداں کہ منی محبوب رسول سلامت۔ عزیزان محترم، تمام دنیا، نبیاں چی رند، خدائے مخلوق نبیاں چی رند، تمام انسانانی توکا درجہ درستاں چی اگر مزنے تو ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ۔ تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، آئیے حضور فراق توکا ہنچو کہ بی بی فاطمہ پریشان ات، ای ہم ہمیں پیما ات۔ اشیا بھی بازیں پیغمبر رند مزنیں زندگی نصیب نہ بی۔ اشیا صرف 2 سال، 3 ماہ اور 11 روچ زندگی۔ پیغمبر چی رند 2 سال، 3 ماہ، 11 روچ۔ اور اشیا طبیعتی کہ خراب بی، بیمار بی، ہمیں زہر اثر دورہ بی، ہما زہر مارے دورہ ہمائی بی، سمجھتے کہ منی طبیعت خراب ہے۔ بہرحال، 7 جمادی الآخرہ حضرت ابو بکر صدیق غسل فرمائیں، بخار ء گپت، تپ ء گپت، روچ پہ روچ ء کمزور بیان بی، نماز وانگ ء مسیت ء اتک، نماز وانینت، لیکن مرض کہ زیادہ بی، حضرت عمر ء را لوٹائینتی کہ من نی اتک نہ کناں، تو نماز بدے۔ بعض صحابہ پیغمبر ء گو کہ واجہ اگر تو گوشے تو ما لہتی شریں حکیم ہستی، یک دو ما بیاریں تی علاج ء بکن۔ فرمائیتی من طبیب ء چارتا۔ سبحان اللہ۔ طبیب آتکا من چارتا۔ گڑا گوشت کہ چر گڑا طبیب ء ترا چی گو واجہ؟ گوشی طبیب ء منا گو کہ انی فعال لما ارید، کہ ہرچی کہ منی مرضی ہے، ما ہما ڈولا کناں۔ طبیب ء چی مراد خدا ء ذات۔ ہرچی آ لوٹی ہما ڈولا کنتی۔ طبیعت زیادہ کمزور بی تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء جانشین ء را، ابو بکر ء را فکر بی کہ نی منا وتی رندا یکے مقرر کنگ لوٹی کہ مسلمانانی انتظام ء بسنبھالی، مسلمان پریشان مباں۔ تو آئیا شر شریں ڈلگیں ڈلگیں صحابہ پیغمبر لوٹائینتاں، اصحاب رائے۔ عبدالرحمن ابن عوف ء را لوٹائینتی، جستی کو کہ اے عبدالرحمن ابن عوف، تو مزنیں دانائیں مردمی ئے، منی دل گوشی کہ ما وتی جانشین حضرت عمر ء بکنیں۔ آئی ء عرض کو کہ حضرت عمر متعلقہ ہمینچو کہ تو بگوشے، انگا حضرت عمر شرتری، باز شریں مردمے۔ البتہ کموکے طبیعتی سخت، ترندیں طبیعت حضرت عمر۔ جواب ادا کہ ترندیں اے واسطہ کہ بوجہ مہ سرا نہیں۔ انی بوجہ منی سریں آ سختے، وقتی کہ بوجہ آئی سرا کہتے، گڑا شما وت گندتے کہ نرم بیتے۔ پدا حضرت عثمان ء را لوٹائیں، جستی کو کہ تئی چی خیال ہے؟ من حضرت عمر ء وتی جانشین کنگ لوٹاں۔ حضرت عثمان ء گو کہ تو وت بہتر زانے، ہما مردم کہ تئی نظر ء شرتریں، ٹھیک۔ تو حضرت عثمان ء گوشتی کہ آخر پدا تو بھی بگوش نا۔ گوشی ہو، عمر سینہ اور باطن کہ استی، ہمینچو کہ ظاہر ء عمر شریں، آئی دل چرائی ء چہ انگا شرتریں چہ ظاہر ء چہ۔ مئے توکا چہ حضرت عمر ء چہ شرتریں مردم نی۔ حضرت عثمان ء گو۔ سعید ابن زید، اسید ابن حضیر، غرض کہ درستانا حضرت ابو بکر ء لوٹائیں تو جست کو۔ درستاں گو کہ شریں۔ آخر مدینہ توکا خبر عام بی کہ حضرت ابو بکر وتی جانشین حضرت عمر ء را بنائینگیں۔ حضرت طلحہ ات۔ گوشتی، ما اے ڈولیں حالے اشکتا۔ گوشی، ہو۔ ابو بکر ء گو، ہو۔ گوشی، تو گندگا کہ ہنی تو زندگے اور حضرت عمر چتو سختی کنگے مئے سرا، وقتی کہ خلیفہ بیتی گڑا باریں چونیں سختی مئے سرا بکاں؟ جواب داتے۔ او تو خدایا گڑا چی جواب دے کہ تو حضرت عمر پیمیں ترندیں مردمے مئے سرا مقرر کنے روے؟ گوشی من خدایا را ہمے جواب دیاں کہ تئی بندیانی توکا ہما کہ درستاں چی لائق تر و شرترا، ما ہمائی را وتی جانشین کتا پیدا۔ ہمے جواب دیاں خدایا را۔ بہرحال، وصیتی وتی لکھائیں، لکھتی وصیت کہ منا چہ رند حضرت عمر خلیفہ ہیں۔ اور ہمایاں کہ لکھت، گوشی پدا بوانیتی من گوشداراں، انچو من گوشتا شما لکھتا یا دگہ ڈول لکھتا؟ آیا پدا ونت، گوشتی برابر۔ ٹھیک ہے، اللہ شمارا جزائے خیر بدے۔ بہرحال، رندا پدا مردم مچ کتاں، گوشتے کہ ما ہنچیں مردمے شمے سرا خلیفہ مقرر کتا کہ ما باز غور و فکرا چہ رند ما ہمے نتیجہ ء رستگوں کہ چہ حضرت عمرا چہ شرتریں مردم من نگنداں۔ ما آئی ء را شمے خلیفہ نامزد کتا اور منا چہ رند ہما کہ استیں خلافت مالک۔ وفات روچا وتی جنک بی بی فاطمہ را جست کنتی کہ اے فاطمہ، منی رسول کجا روچا وفات بیتا؟ منی رسول کجا روچا وفات بیتا؟ گوشتی، ابا جان، دوشنبے روچا۔ گوشی، کاش کہ خدا منارا بھی دوشنبے روچا چست بکن، تاکہ من گوں وتی رسولا موت روچ بھی مئے یک بی بی۔ پدا بی بی عائشہ را جست کتے کہ پیغمبر ء چنچو گدانی توکا کفن داتگش؟ بی بی عائشہ گو سئے گدانی توکا۔ گوشی، منی گدانا بھی سئے بکنے، دو چادر کہ ہمیں منی بدن سرایا، اشانا بشودے و منی کفن بکنے، یک سیمی گدیا خرید بکنے، منی کفن بکنے۔ واجہ کفن گد سئے بیتگا، ابو بکر گوشی، منیگا بھی سئے بکنے۔ بی بی عائشہ پدا گوشت کہ ابا جان، ابا جان، بی بی عائشہ کہ استیں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دختریں، جنکیں اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم حرم ہیں۔ بی بی عائشہ گوشت کہ ابا جان، ما چو غریب نہیں کہ ما نوکیں کفن مگریں، تو ہمیں کوہنیں چادرانا گوشے شود کفن بکن۔ جواب داتے کہ نوکیں گدانا، مردگانا نوکیں گدے ضرورت نہیں، قبر توکا، خاکانی توکا پہ سڑگے واسطہ کوہنیں شر۔ زندگیں مردم باید کہ نوکیں گدانا گورا بکنتے۔ عزیزان محترم، آخری وقت توکا زبان مبارکا چے چے درت؟ گوشی، منی یک وصیتی ابرے گوش بدارے کہ منی دل ہمیں لوٹی کہ من وتی محبوبیں رسول پادینا کل بہ۔ بلے منی واجہ زندگ نہیں کہ منی جست بکنا کہ منا اجازت ہے یا نا۔ تو منا اجازت دے کہ من تی پادینا کل بباں۔ لیکن شما یک کارے بکنے، وقتی کہ من وفات بیتوں، من شما غسل دا، منی نماز جنازہ شما ونت، گڑا منی جنازہ را رسول روضہ پاک دروازہ، حجرہ دروازگا چہ ڈن ایر بکنے، دروازگ بلی بند۔ یکی چہ شما اعلان بکن، بگشی کہ اے محبوب خدا، ابو بکر ما آرتا، تی رفیق غار ایں، زندگی تی گما ہمراہ بیتا۔ خواہش ہمیشی کہ موتا چی رند تئی پادینا کل بی بی۔ اگر تو اجازت دے ما ای تہا کاریں، ہمودا کل کنیں۔ اگر تو اجازت نہ دیے تو ما ایشیارا جنت البقیع بریں کل کنیں۔ یہ اعلان بدے تا شما۔ اگر شما دی کہ دروازگ وتی سرا وت پچ بی، گڑا بزاں منی واجہ ء اجازت داتا، گڑا منا ببرے منی واجہ ء قدمانی گورا کل بکنے۔ اور اگر دروازگ وت سرا وت پچ نہ بی، گڑا بزاں واجہ ء مرضی نہیں، گڑا منا جنت البقیع ببرے۔ بس اے وصیت ءَ چہ رند اے کلمہ آئی زبان اش در، رب توفنی مسلما و الحقنی بالصالحین۔ اے اللہ، منا اسلام سرا موت بدے اور منا وتی نیکیں بندیانی گوما ببر، شامل بکن۔ اور کلمہ وانان بیت و دنیا ہا چہ رخصت بی۔ 22 جمادی الاخر 13 ہجریہ، دوشنبے روچا، عشاء اور مغرب درمیان وقتا، عمر شریف حضرت ابوبکر 63 سالا، انچو کہ منی نبی عمر بھی 63 سال بیتا۔ 2 سال و 3 ماہ و 11 روچ خلافت زندگی گوازینتی۔ وصیت مطابق غسل دیگ بی، کفن دیگ بی، نماز جنازہ حضرت عمر فاروق وانینت۔ وصیت مطابق دروازگ دپ حضور روضہ گا جنازہ ایر کنگ بی۔ با آواز بلند آواز دیگ بی کہ هذا رفیقک ابو بکر، اے تئی رفیق غار ابو بکر، واجہ لوٹی کہ تئی پادینا ایشی قبر اڈ بہ بی، اجازت دے ما اے تہا کاریں، اجازت نہ دیے ما چمدا چی واپسی بریں۔ تمام صحابہ دی کہ دروازگ روضہ پاک وتی سر وت پچ بے، سر وت پچ بے۔ یوکا دروازگ پچ نبی، روضہ پاک تہا چی شیرینی آوازی پیدا دی۔ چی آواز؟ ضموا الحبیب الی الحبیب۔ دیر مکنے، منی دوستا بیارے، جلدی پمن برسینے۔ ضموا الحبیب الی الحبیب۔ انا للہ و انا الیہ راجعون۔ ان اللہ اشتری من المؤمنین انفسهم و اموالهم بأن لهم الجنة يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بعهده من الله فاستبشروا ببيعكم الذي بايعتم به وذلك هو الفوز العظيم۔ عزیزان محترم، انشاءاللہ باندا شپ من شمئے خدمتا سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ءِ شہادت ءِ واقعہ ءَ را بیان کناں۔ ہنی دعا ءِ وقتیں، دستان ءَ دعا ءَ چست بکنے، اللہ ءِ بارگاہ ءَ دعا بلوٹے۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. ز شر نفس امارہ نگاہم دار یا اللہ۔ ز شر نفس امارہ نگاہم دار یا اللہ۔ ہوائے حرص نفسانی ز من بردار یا اللہ۔ نہ۔